الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا والصلاة والسلام على رسوله أرسله إلى الناس كافة بشيرا نذيرا وعلى آله وأصحابه كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك درود پاک بابا جی بلند پڑھو صلی اللہ علیہ وسلم علیکہ یا سامنے والے بندے ذرا پڑھ لو پیار نال صلی اللہ علیکہ یا جڑائی بچے ادھر ادھر آ رہے بچے ادھر ادھر ماڑا بچہ تسا بھی اٹھ جاؤ کیوں جی تسا آنے ہو تکنے تھکے بچارے سارے یہ تسا جوان اگے آؤ نظر تساں دین نی ڈور سنبھالنی ہے تے ذرا پیار نال صلی اللہ علیہ وسلم